سنگتاں ادا بچارے۔ سنگتاں اے ہما لینٹو آں جو استے ما شما کسانی لیب کتاں۔ پل جتا او پدا ما وتی سنگتاں گوشتا بیا اے منی ڈاکی۔ ما کسانی لیب کتا ایشانی سرا۔ شما چو زانے اے فیکٹری ءَ اے لینٹو چونیا بنتے؟ ما شما اے ویڈیو توکا ہمے بارا زانن کہ شروع شروعات ءَ اے لینٹو ءِ بنائینگ ءِ پروسیس چو اے وڑا ایں۔ خرابیں کانچانی ٹکر اے فیکٹری والا زورنتے، اے پردے گوما زوراں او یک انچیں خانہ یے توکا مان کناں، اودا 1500 ڈگری سیلسیس ایں، یعنی کہ اودا سک گرمیں۔ اور اے کانچ وھدے کہ آپ بنتے تو گڑا ایشانی کلر ءِ واسطہ، اے جیسے کہ اے لینٹو کلر داتا، تو اے کلر ءِ واسطہ زردیں کلر ءِ تو زردیں کلر ءِ کانچ مان کناں، او شوزین ءِ تو شوزی مان کناں، جیسے کہ شیر والا ءِ تو شیرے کے اشکے مان کناں۔ ہمے پیما آ کلر ءَ مان کناں و مکس کننتی او کسانیں کسانیں ٹکر اے مشین بنائینیتی او جھلا دگہ مشین ءِ نیمگا دیمی دا۔ اے پروسیس ءَ اے کانچ جو استی سک گرم بنتی، ہمے واسطہ اے کانچ آپ بنتی۔ اور ایشی ءَ ٹکر ٹکر وھدے کہ فیکٹری والا بنائینیتی، پدا یک ٹکرے اے مشین زوریتی، دومی مشین ءِ کرا سندی کا۔ شما اے ویڈیو چارت کت کنے، اے جو استی گولیں مشین، ایشی نیمگا روگا ایں، اے پدا لینٹو ءَ گولیں شیپ ءَ بنائینیتی۔ ایشی رول ورگا ایں، اے لینٹو ءَ گولیں وتی شیپ ءَ بنائینیتی۔ اور آخری ءَ دگہ یک مردے کیتی، ایشانا آپ پر ریچی تاکہ اے لینٹو سرد بہ بنتے۔ پدا جو استی اے مشین آخری وتی کارا کنتے، اے لینٹو ڈائریکٹ کپنتے یک بالٹی ءِ توکا۔ پدا اے ہمے بالٹی جو استی باز لینٹو بنتے اور اے بالٹی جو استی باز، اے کمپنی باز بالٹی لینٹو بنائینیتی اور اے پدا ہمے لینٹو جو استی منی دستا ہاں اور ما شما ایشانی سر لیب کننتے اور مئے بازار کانتی اور مئے دکاندار ہم زورنتے۔ گڑا شمارا چون لگے اے ویڈیو، شما کمنٹ سیکشن ءَ بگوشے اور مارا سپورٹ ءِ واسطہ مئے جو استی اکاؤنٹ ءَ فالو بکنے۔